ششر زن برونٹس خون ہیزتی گو یہ شر زی خون نفاس ناتت یہ خون نو نیو پتل پاک بازا چکونس نو تریمیز استحاضہ ونائی ہے زو نفاسس منزنانن منہا آمود کمن چیزن تتھوکن منہا آمود کمن چیزن تتھوکن نمازن منہ چک بھی روز درنس اتن مشتے توافی کعب کرنس قرآن پر نس تھف کر نس منا چھو جماعت منہ چک بھی بوزناو معافی چک نمازن یاد تھو روز کزارو زندر نیر شاد سوی بوز مگر در استحاضہ اے برادر منہ ہرگیز ایمن چیزن چھکن کے کر زنانا مبتلا یسر روزات من کرن سارن نمازن طہرت نقصان چو بہتر غسل کریت ویسے زن اکے غسل لجمع پری دن نمازن وضو کری درمیان غسل لن سمسور نتا کری سران وقتن پانچ پور یہ ہے ذوق کہتے مدت نن چامود چکس قتل دوست کرتے بیون چدرامود ایمن عادت یتاسل تچا زہر تگوتیم دوست یسیم دو مقرر ایمن عاشقین عادت سزانن بیان یت عاشقات تقسیمانن چو ہے ذوق خون اکثر سرکاسن سوچتن سرکنے خون عاشقو چھن سپن یلی پاک خلیس آپ چھوین ونائی من آپ غسلس نون تروین سپن یلی غسل نشپا رکھوین ہے چو سنت
مشتاون شرمگاہ نفاسوک بود سجے روز اکثر نکم دو آسنو دت مقرر وضو کر نسندر اک متصورتا چکوسلس چور مدبس یادی تھا سگوڑ سیرانگری زی وزن بوز چکوسلس ڈائی سیری خرچاموز تمہیں گئی پانچ مدخد اے برادر کمی گچی آب چھاون یہ چو بہتر موافق حاجت سے مرد فیض کمی بھی شکریندر آب جائیز چھو چھل چھلی بدتی پان نسکران چاک بجوزتا علیم سنت کر گسان پاک گسان سوئی پاک یہ میاک مون سنت تمیس عدل وعدہ گل ساری جنت کیوں واسوات سکھ سبب چور آب چھاون چامود منہ تجتی یاد پاون شری زن برونٹ یس خون ہیستی گو یہ شری زن خونی نفاسو ناو تک پیو یہ ممکون نو دیا پتل پاک بازا چکھونس ناو تیویس استحاضہ ونی ہے زو نفاسس من زنانن من آمود کمن چیزن تتھاو کانن